بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گردہ مثانہ کی پتھری سوزش کے لیے انتہائی طاقتور عمل پیش کر رہا ہوں۔ انشاءاللہ پتھری ریت بن کر پیشاب کے راستے خارج ہو جائے گی۔ دعا سنتے وقت اپنا ہاتھ ناف کے نچلے حصے پر رکھ لیں۔ ہاتھ گرم ہوگا، تھک جائے گا تو اس کو بدلی کر لیں۔ منرل پانی پاس رکھ لیں۔ دعا کے آخر پر اس پانی کو دم کر کے گلاس بھر کر پی لینا۔ باقی پانی وقفہ سے پیتے رہیں۔ رات کو سونے سے پہلے اور صبح جاگنے پر پانی ضرور پئیں۔ عمل سنتے وقت آپ کا سر شمال کی طرف اور پاؤں جنوب کی طرف ہوں گے۔ پتھری آگ سے جلتی ہوئی محسوس ہوگی، جسم سے آگ نکلے گی۔ انشاءاللہ پتھری راکھ بن کر خارج ہوگی۔ عمل 3 دن سن کر چیک کروائیں۔ اگر آپ کو عمل سے فائدہ ہو تب دوسروں کو شیئر کریں۔ چینل سبسکرائب کر لیں، نوٹیفیکیشن بھی آن کر لیں تاکہ نئی آنے والی ویڈیو آپ کو مل سکے۔ اس عمل کی اجازت عام ہے، بلکہ میری سب دعاؤں کی اجازت عام ہے۔ اللہ آپ کو صحت کاملہ عاجل عطا فرمائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کے گردہ مسانہ کھان والا بارے سودے شر رسولی فیل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا بارے سودے شر رسولی پتھری فیل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا بارے سودش رسولی پتھری فل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پتھری فل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پتھری فل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پتھری فل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پتھری فل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پتھری فل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے۔ اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پتھری فل فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے۔ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے
مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے شر سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے شر سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دے رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے ساڑھے جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن
پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا بارے سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک نہیں ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا بارے سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا بارے سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودے شروع سولی پتری پھل فور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے
مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے روئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے روئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے روئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پتری فلفور ہمیشہ ہمیشہ اگلی سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے
خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودے شروع سولی پتھری فیل فور ہمیشہ ہمیشہ اگلی سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودے شروع سولی پتھری فیل فور ہمیشہ ہمیشہ اگلی سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دش رسولی پتھری پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دش رسولی پتھری پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دش رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ اگلی سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دش رسولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ اگلی سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ اگلی سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ اگلی سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہوتے شروع سولی پتھری فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ ادا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ
علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریض انسان کا گردہ مسانہ خان والا وارث ہوتے شروع سولی پتری فل پر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے
مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس ہوتا ہے شروع سولی پتھری پھل فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس ہوتا ہے شروع سولی پتھری پھل فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک کو غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس ہوتا ہے رسولی پتھری پھل فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ چڑھ جائے روحی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم